Yo, what's up guys? Welcome back to Kuntaveli Live, where we react to music that are not live but lively. So today we'll be reacting to this song, La Colombe, okay? So let me stop talking too much and let us get straight into the video. If you're new here, subscribe, like, comment, share. You get me, fam? لعبة طافية شدة في الأول بينت لي فايدة لعبت لي رور وعر يعنين وهي تحضر. What is the song about? Please comment down below. I don't understand the language, but I can feel the beat, the vibe. You get me? لعبة طافية شدة في الأول بينت لي فايدة لعبت لي رور وعر يا عمين وهي تخطط ويا يلو كان يلو كان يلو كان بدها بيشلوك معايا والله ما يردوك يا بدها بيشلوك معايا يا جابي يردوك تقولو ما تلعبينيش يا بالعاطفة انتي خلاطة خفيفة ما تلعبينيش بالعاطفة. I like this language, man. Where is this language from? I like how it blends. This is a different type of beat, man. I like it. A unique type of beat. جامير ولينها عبر ماما كش لي تحينها يا كراتي قبل كلش كش لي عليا تتقلش يقولوا لها جامير ولينها عبر ماما كش لي تحينها يا كراتي قبل كلش كش لي عليا تتقلش يا كبري. I think he's saying listen. I'm not sure what he's saying, but I can see him touching his ears. يا فطني يا ويا كبري شوية كبري ما كيما تتبهلي كبري شوية كبري ما كيما تتبهلي يا فطني وليتي ضحكة يا مالكي وليتي كيما هاك كل يوم واحد معاك وليتي كيما هاك يا كل يوم يا فيكتيم معاك عطشانة جيعانة What does La Colombe mean, man? يا لوكان بدها بيشلوك معايا جامي ردوك يا بدها بيشلوك تون تورون I like that تون تورون لا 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 تون تورون معايا جامي ردوك ما تلعبينيش يا بالعاطفة اي انتي سحيرة خفيفة ما تعديش بالعاطفة انتي خلاطة خفيفة اقولو راهي تطلع راهي تطلع يبسها اقولو يبسها اي طالة درداف كاع تاوعنا راهي مصدينا يحيى اي مبو خزرة كريم سيراني بو عمران عمي رومانسي لعبتها فيا شهدة من الاولى بينت لي فايدة يا لعبت لي في مواعر يا عميد وهي تحضر لعبتها فيا شادة الأولى بينت لي فايدة يا لعبت لي رور واعر تيليكم تيليكم واش نهضر واش نقول لا كولون يا لوكان يا لوكان يا لوكان بدها بيشلوك معايا جامي يردوك بدها بيشلوك معايا جامي يردوك ما
طاقة خفيفة ما تعبيليش من عطيفة انتي سحيرة خفيفة يا لا كولوب كولوب وصالي يا ايتي لكم وصالي سيبو وصالي يا سمير وصالي لا ترجع ليها هادي هي man, you have reached the end of our reaction, man. So that song, I'm giving it 8 out of 10, man, because I did not understand some of the words you're saying. So La Colombe, what does La Colombe mean? It's called Studio La Colombe. Is that the name of the studio? I'm not sure. So guys, you have reached the end of our reaction. If you're new here, you know what? Subscribe, like, comment, share. It's free. You get me, fam. And I'm gone. La Colombe.